واجہ میتگ ایں۔ اے پلیر ءِ ٹاور ایں۔ شے موسیٰ ءِ لوگ ءِ دیم ءَ ہمے ٹاور ایں۔ باقی ادا استیں درچک گندگا، دگہ یک بازارے۔ اے نام، اے ملک استیں، ہما رضا شاہ ءِ کوہ چیں اے ملک استیں۔ پیسرا اے ملک غیر آباد بیتگ، پلیجہ لوگ کار سر۔ شیا و شے موسیٰ بازار۔ ایشی شے موسیٰ بازار کنا جی۔ اچھا، السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سکتی و سوری شما ہچبر مہ گندات ئے۔ نیلیں آسمان ءِ جمر شمئے سرا ہرچ وھدا ساہگ بات، شما ہرچ وقتا بہارانی تہا بات ئے۔ گلیں راج، ما روگانیں کلانچ ءَ در اتکگیں، ما روگانیں پلیری ءَ۔ شمارا پلیر ءَ مرچی ما پیش داریں، پلیری ءِ مردمانی گوما حال احوال کئیں۔ کسے اگاں اتکہ پلیری ءَ وزٹ کتا تو کمنٹس ءِ توکا بلکھی کہ ما پلیری ءَ اتکگ۔ کسے شما چاران بے، وھدے کہ ما پلیری ءَ سر بیں، انشاءاللہ شمارا پلیری ءَ انشاءاللہ شمارا ما پیش داریں۔ اچھا گلیں راج، اے پلیری ایں، اے پلیری ءِ بازار ایں کہ شما پیش دارگ۔ پلیری ءِ میتگ ایں۔ اے پلیری ءِ ٹاور ایں۔ شے موسیٰ ءِ لوگ ءِ دیم ءَ ہمے ٹاور ایں۔ باقی ادا استیں درچک گندگا، دگہ یک بازارے۔ بازار ءِ نام ءَ واجہ ءَ من جست کیں، واجہ نام بھی بازار ءِ درگت ءَ کہ چہ پلیری ءِ چنچو بازار ایں، پدا واجہاں من جست کنیں کہ آناں من وھدے کہ جست پرس ءَ لگیں، آناں من جست کنیں اے درگت ءَ۔ شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ تو منا اے بگوش کہ پلیری ءِ چنچو بازار ایں؟ جی سر، پلیری ءِ استیں کہ چار بازار ایں۔ چار بازار ایں، یا بازار اے روچ درتکی، روچ برکتی نیمگا یکے؟ یکے وشیں کننت عیسیٰ بازار۔ ایشی ءَ را کنا روچ، ہمے روچ درتکی نیمگا نا، روچ برکتی نیمگا ایشی گوشن عیسیٰ بازار۔ جی ہاں۔ او آئی ءَ کنا عبدالرحیم بازار۔ اے روڈا اے دیم یا روڈا ہما دستے؟ روڈا ہما دستے۔ عبدالرحیم بازار۔ ہاں۔ شیا و شے موسیٰ بازار۔ ایشی شے موسیٰ بازار کنا جی ہاں۔ او یک ایشیں ادا ایں، ایشی ءَ کنا پیر بشک بازار و ملا مراد بشک بازار۔ ہاں، اچھا، اچھا، صحیح، صحیح۔ یعنی کہ اے لنک سرا شما نشتے، اے شے موسیٰ لنک ایں۔ ہاں، زبردست۔ او باقی آ دیما کرو کمو آ دیم۔ آ لنک ایشی آ بازار، عیسیٰ بازار لنک ایشی۔ زبردست۔ گلیں راج، ما اتکگیں ادا پلیری ءَ، پلیری ءَ ادا ما واجہ شے ابوبکر ءَ جست کنیں، حال احوال کنیں پلیری ءِ بارہ اور پلیری ءِ تاریخ ءِ بارہ ما جست پرس کنیں۔ شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ کسے نوکیں مئے چینل ءِ سرا اتکا کیچ داستان ءَ گا، اے چینل ءِ واسطہ نوکیں، گڑا آئی ءَ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ انو ما شمارا کمو اے مسیت ءَ پیش دارگانو۔ اے پلیری ءِ شے موسیٰ مسیت ایں اور ایشی ءِ پشتا یک مدرسہ اے۔ مدرسہ ءِ توکا تقریباً تو گوش چنچو گونڈواں؟ 40 50۔ 40 50 گونڈواں کہ ادا وانگ ءَ۔ صحیح، صحیح۔ اے ملک ءِ نام پلیری ایں۔ جی ہاں۔ اے پلیری کسیں خدا بزان چیا پلیری کتہ۔ ادا وقتا کسیں ابا قاجارانی حکومت بیتا، رضا شاہ کہ ہستہ چہ کوہ آرتا۔ مردم باز چودا کوچ کتا لڈتا۔ جی ہاں۔ لڈتا گڑا مئے واجہ اتکاں ادا۔ او شیگواش مارا ملکے گوشاں، شیگواشا، شیگواشا واجہ پدا اتکا ادا، وا شے موسیٰ بلے۔ جی ہاں۔ اے ملکا وا شے موسیٰ اتکا۔ تقریباً 100 سال بی ملکا آباد ایں، پیسرا غیر آباد ایں ملک بیتا، پلیجا لوگ جاگہ نہ بیتا۔ کلمتی چیزے اتکا، مئے کش و کراں آباد ایں۔ او دومی کہ استیں، شے غریب شاہ اتکا وتی وقتا آدیم ترا نشتا، چما آدیما نشتا۔ اے ملک ءِ نام، اے ملک استیں، ہما رضا شاہ ءِ کوہ چیں اے ملک استیں۔ پیسرا اے ملک غیر آباد بیتا، پلیجا لوگ کار سلطان ءِ حصہ بیتا۔ ہاں۔ اے آ ملک ءِ سلطان بیتا۔ جی ہاں۔ پرچی کہ مسقط ءَ بیتا، عمان ءَ بیتا، 180، 200 سال قریب آئی ادا حکمرانی کتا۔ جی ہاں۔ خان نصیر خان ءِ ٹیم ءَ اے ملک دئیگ بیتا، قابوس ءِ پیرکیا یا پیرکی براتے ملک، اے ملک گون بیتا۔ کپرا تاکہ اے روبار گوشنت جاگہے ملک روبار۔ جی ہاں۔ اے ملک استیں آئی ءَ گون بیتا۔ اے ہما نصیر خان ٹیم ءَ اے ملک استیں دائگ بیتا۔ اے پلیری ءَ پیسر، چہ پیسر 100 سال ءَ یا 110 سال ءَ پیسر، 20 سال ءَ پیسر ادا لوگ نہ بیتا۔ اے غیر آباد، اے ہما ملک، ہما مردم کہ اتکگاں، ہما رضا شاہ کوہ چہ کہ کلمتی ما شے، اے ملکا کہ ما اتکگیں، ادا آباد بیتگیں، پیسرا ادا جاگہ نہ بیتا۔ و مارا پشار گوشاں ملک آدیم ءَ، اے واجہ کسیں سلطان سعید ءَ داتا۔ ہاں۔ واجہ ادا آ ٹیم ءَ والی بیتا، یک کسیں پولیس افسرے بیتا، آئی جی بیتا، و یک قاضی بیتا، سلطان ءِ سئے مردم ادا بیتا، سئے۔ جی ہاں۔ یک قاضی بیتا، یا والی بیتا کہ والی ءَ ما شما ہنی دا ڈی سی نام دے۔ جی ہاں۔ او یک کسیں پولیس افسرے ادا بیتا، وین نام بیتگی۔ اے بلے ڈی I جی بیتا یا آئی جی بیتا۔ جی ہاں۔ اے ملک گیشتریں گزر سفر مسقطا کسیں تا بشکردا بگر، مینابا بگر، جاسکا بگر، اے مردماں کسیں پشم آرتا، نا آرتا، تگرد آرتا، اے گوادر بندرگاہ چہ چیا شتگاں، مسقطا شتگاں، ہاں۔ مترا شتگاں، ایر کپتگاں۔ او اے ملک تقریباً قصہ ہمیشہ۔ جی ہاں۔ سر، انوگیں ٹیم ءَ گڑا پلیری تقریباً چنچو لوگ باں؟ پلیری تقریباً پنچ شش بازار ہیں۔ اچھا، پنچ شش بازار ہیں۔ پنچ بازار ہیں۔ یکے مئے بازار ہیں، دو کلمتیانی بازار ہیں۔ و یکے دگہ مئے ہمساہگاں کہ شے غریب شاہ ہما زمین ممین جالا گون انت۔ آ، واہ۔ و تقریباً پنچ شش بازار۔ باقی سر، اے کہ بازاراں تو نام گرگا نے، اے تقریباً شانا 20 سال یا 30 سال بھی اتکگاں، اے ٹکے سرا نشتگاں تو آباداں؟ اے ہما ٹیم آتکگاں۔ ہما ٹیم آتکگاں۔ کم ما رندتر کلمتی ہما ٹیم آتکگاں۔ ہاں۔ واجہ شے غریب شاہ ہما ٹیم آتکا ادا نشتا۔ ہاں۔ تقریباً دیر ہے، 105، 10، 15 سال بھی ملکا پیسرا، اے ملکا ادا لوگ جاگہ نہ بیتا۔ نہ بیتا۔ جی ہاں۔ ادا یک کئوری بیتا، وقت مردم آتکگاں۔ جی ہاں۔ اے کئورا داشتے کہ مردم پدا گوادرا سفرش کتا، ادا مئے کرا پلیری کئور ہے۔ اچھا، اچھا۔ پلیری کئور ہے، اے رو پدا جہلا، اودا شابی گوشن جاگے۔ جی ہاں۔ اے بشکوان درکے شابی ءَ کسے دریا ایر کپی۔ جی ہاں۔ اے مردم پہ ہمے خاطر وقت کہ مردم نہ بیتا۔ جی ہاں۔ رندا مئے واجہ کہ آتکا، مردم در ہمدا آتکا۔ بلے اے کئورا چہ مردماں داشتہ درچک بیتا۔ ہاں، مثلاً اچھا، اشترا گوں، اشترا آپ داتگاں، وت آپ زرتا۔ زبردست، ہمدا چہ دیما شتگاں۔ انی تقریباً پلیری چار، پنچ، شش بازار بی۔ ہاں، جی ہاں۔ صحیح سر، صحیح۔ صحیح سر، سلامت باتے۔ گرے اسپتال و آو، مئے گورا ڈسپنسری ہے۔ جی۔ پدا اشی مئے یعنی ہائی اسکول 19 سال پیسر بیتا۔ اچھا، 19 سال بی۔ سال پیسر کسے مڈل آ، پرائمری آ، انی تقریباً مڈل ہے۔ جی ہاں۔ مڈل رند انی ہائی اسکول ہے مئے کرا۔ جنکوانی واسطہ واجہ گڑا ہستیں کال؟ جنکوانی واسطہ اسکول ہے، ہاں۔ آئی ہو۔ ہنی ہورا وانگا۔ آ، واہ۔ آئی ہے نا، بلے مئے پرائمری سیکشن ہم وانگا۔ جی ہاں۔ یعنی پدا شاشا ہفتہ ہم بچکوانی کرا وانگا۔ ہاں، ہم دا وانگا۔ صحیح، صحیح۔ مئے کرا تو آپ مسئلہ گڑا۔ آپ مسئلہ مئے آنکاڑے میں آپ نہیں، زمین چیرا آپ نہیں۔ کہ مطلب چاہے بجا، بوری بجا، یہ وڑے مچی نہیں، زمین جندہ آپ نہیں۔ جی، جی۔ یہ زمین شیر رہی۔ ہاں، جی، ہاں۔ زمین مئے گا آپ نہیں۔ باقی اسے کہ آپ مئے پیپ لائن ہے۔ صحیح، صحیح، پیپ لائن۔ یکی بجا مثلاً بوری بجا تو بور نہ بی۔ نہ بی، نہ بی۔ ہاں۔ آپ نہیں، بلکہ ادا موسم وقتاں ما ڈگاراں جاتے کہ چاتی ہے کم کے آپ بیتا مثلاً مردمے وارتا ہے، اشتے دلوتے آپ داتا، ولی آوڑے آپ نہ بیتا۔ جی، جی۔ یہ زمین زندہ آپ نہیں۔ جی، جی۔ زندہ آپ نہیں۔ صحیح، صحیح۔ شے موسی مسجد نا، شے موسی۔ واجہ پیش امام ہے۔ واجہ تو پیش امام ہے۔ گونڈل تو جندے۔ ماشاءاللہ۔ ترا دیری نماز دیگا ہے؟ ما رمضان چے۔ ہمیں دے گئے؟ او۔ پلیری جندے گئے؟ او، پلیری جندے۔ تو وانتا؟ او۔ کجا وانتا؟ من تو میتگا۔ مدرسہ داستے؟ او، پشتے۔ چچو استاد؟ استاد نشتے ملک یکی بیتا۔ کزدار کے؟ خادانے۔ کارانے؟ او۔ تو ہمیں جامع نندے؟ ما۔ ہاں، صحیح، صحیح۔ اے لوگ ظاہر ہے نا؟ مدرسہ پشتے ہے چادی۔ مدرسہ ظاہر بھی نزدیک ہے، پتہ نہیں بیا۔ کمرہ چچکا؟ انو وانگ نہیں گندے؟ استاد انا نا؟ یا استاد کو وانگ با؟ وندو کم باز۔ اچھا، گلیں راج، اے پلیری مسجد، ادا یک مسجد پشتا، ادا مدرسہ ہیں۔ اے استاد لوگاں شمارا پیشی دارگانو۔ اور اے باقی مسجد پشتا اے مدرسہ ہیں۔ تقریباً چنچو گونڈو پہ وانگ، وانگا؟ 40 50 ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آ ٹانکی مردم آپ برگانا؟ او۔ صحیح۔